مٽ ملير جا. مارو مٽ ملير جا، سڀئي پرکياسون. سوکي ڀائي سڀ ڪو، اوکي تون هي تون. مولا مٿان مون ٻڙو ملهائج ٻاجهه جو. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب. او مولا! اڄ نائين رجب تي معصوم مولا علي اصغر جي آمد آ، معصوم مولا علي اصغر جي آمد مرحبا، علي اصغر جي آمد جي خوشي ۾ مولا جي آمد جي ڏينهن تي بابا حاجي سائين بابا الله وڌايو ڀنڊ سائين. ايڊوڪيٽ فيض محمد سائين استاد شير محمد ڀنڊ سائين خير محمد سائين طارق سائين بادشاهه وارن اڄ لک صلوات پڙهائي آ خانڻ شاهه جي قبي ۾ سائين وارن جو اڄوڪو خير استاد شيرل سائين جو اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء او مولا علي اصغر جو واسطو ٿئي استاد شير محمد ڀنڊ سائين کي جوڙي پٽن جي عطا فرماء سائين جي ٻچڙن کي استاد شيرل سائين جي گهر واري کي ۽ امان مٺي کي ڀينرن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء بابا حاجي الله وڌايو ڀنڊ سائين کي صحت ڏي ۽ سائين کي وڏي حياتي عطا فرماء هنن جي روزگارن ۾، پوکن ۾، ڪيلن ۾، کجين ۾، غيبي ظاهري برڪتون گنج گنج عطا فرماء. هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نيست و نابود فرماء. او مولا استاد شير محمد ڀنڊ صاحب اڄ جيڪي به سائين کي دعا جي لاء چيو آ، جنهن به چيو ٿن، انهن سڀني جا ٻيڙا پار فرما. او مولا اي ڪريم سائين فرهاد حسين ميمڻ سائين کي، فرهادڻ سائين جي سڀني گهر وارن کي قيامت تائين آباد فرما. او مولا اي ڪريم مان دل جون. ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان رب اڄ حاجي الله وڌايو سائين جو ۽ استاد شير محمد سائين جو فيض محمد شير شير محمد خير محمد سائين جي طارق جون دلين جون جواز تمنائون پوريون فرما سائين سينيئر صحافي سائين حاجي نياز حسين نوناري سائين کي سائين جي ٻچڙن کي پنهنجي حفظ و امان عطا فرما. هنن جي روزگارن ۾ ظاهري غيبي برڪتون عطا فرما. اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو صاحب کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. او مولا گلزار علي ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرما. علي اصغر جو واسطو ٿي محبوب جي امت کي فرقي واريت کان بچاء. قرآن ۽ ولين فرقي کان منع ڪئي آ. اسان جي جماعت ۾ به فرقي بازي ناهي شيعا سني سڀ گڏ آهيون. تنهنجو ۽ تنهنجي پيارن جو محمد آل محمد جي صلوات آ آقا جي ساري امت کي فرقي واريت کان بچاء. سڄي پاڪستان ۾ سعودي ۾ ايران ۾ عراق ۾ شام ۾ فلسطين ۾ مصر ۾ گهر گهر ۾ لک صلواتون ٿين اها دعا قبول فرماء. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. بي روزگارن کي روزي عطا فرماء. بي اولادن کي اولاد عطا فرماء. ارشاد احمد سومرو کي آفيسر بڻاء. جمله جيڪي به شهيد جي روضي ۾ بيٺا آهيون اسان سڀني جو اڄ ٻيڙو تار. او سهڻا خانڻ شاهه بخاري اسان تنهنجي در سوالي. تون الله جي بارگاهه ۾ سولي ٿي اسان سڀني جو ٻيڙو تار. رب توکي علي اڪبر جو واسطو ٿي، امام حسين جو واسطو ٿي ۽ علي اصغر جو واسطو ٿي، اسان جي جيڪي به منهنجي دلين جون استاد شيرل جي دلين جون جائز تمنائون آهن پوريون فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد نعره حيدري. هڪ منٽ سڀئي اتي ئي بيٺا هجو سڀئي اتي.